الزول في اللون تسجيت سيا وسيا في كل تاعنا ونداويري ونقوذم ونقوذم مقبيلي إلا نظام غناس الضقفور ثلاثة ثمانية ثلاثة تسعين ويقاد يتابعنا كي كيو كان يشد النغار يذلس ثوث لايف تغرمارنا تقبيلي ثمازيغ ثمتا أثيسين مشا المزيان التورا ماشي طاس تسعين وتسعين نغار لا دغا الزوين يدي في كان طاس طاس ايثو ثلاث نور اكيد الدنيا اكذ نيذلس قبل في دوالي مازال في دوالي ما كاكين قبل في دوالي او يفان اد سمي كثير ذا كان يسعى طاس كوز موان نغا يحوز طاس يلحظ كوطاس ني بردان ثم زوارو ثم زواروث ذا ميارو اكريفا تسنث ذا نغماس جورناليست ودني غا مغناس شكو ذايني فان ذا نغماس جورناليست تيس ثلاثة ذم سيراك كونفيرونسي تي تاقارا ذم دياز ذم دياز قوات مي ذاغن مدني قوات تيرون كيكين ام ذي اسفرا ذويني في كان طاس طاس مسلايين انتزلاثين اي نزورا اكد تسرفاثين تقبيليين اكتواسنن اك تي ذي شبان جرجرا تربتن جرجرا أبرانيس أجراو وكيكي ذاني شدن غار ثببا مشا داغان التاسي نظرون مفكا إمسليين مازما ددرا كان إكرا أنواع هذي قونو دي شفن نغايون نظرون كني نزيكي سعان في زلاتين الهانت مليح مليح وكذا أزنزار أهات دي أسواسس نخدم تذي وينيت إلا داغني أكلي دي وردية يساوي نورات براهم أزواو أسادير صادق جباب رومان إثر ملا الأرثى كارا لغنية لغنية إلا يون ونظر إغيجان مزي أطاس إجيار ثورة قريب 32 سبوستن أنواذقون وزوز نرى ونظر مكسا مكسا قريبا نسمكتين إثيك النظام اسقوسن 32 سكوسمو ريجا دي 30 ثوفا من ادنى ويكرا انت دويلين اف مكسا ثم زواموث ذيك سنت ذنف كيكينار امو يفكا يسيفكا نقص امس ليان انواع ذيكوون اد انسليانا ويشاروانا مكسلا اثيكل ثم زواموث اثزليت ما سينيسا ذيك سقوسن 70 انواع ذيكوون انسليانا ثقرولا ثجليف امغرز منيه زلقوم أسيف أسيف أمنك شام إلوغ تفو ناس إيغوجيلان ديقا كذكرة تزالين كان إنفيه كينا إيورا إي نظورنا أمقرحان مكسا عبد القادر إغسانيس ذي تلويث إيه تو علاقة دواليم أسينيغ إموح شربي أزوف لك أموح أزول رشيدة ثالو قاسيا تنمير ثيثين وقينوي أقلي يدي كاين تبغى ظاهر بنيني تنمير ثم واحد ماشي ذي يوثة تنيني طاس طاس سنوح كان يوث يوث تشكو أم شواري كاكي تسامى مقر طاس قيبر داني كسعى أسن واحد نمسلا ياكو ياكو أدي تلي تسو تذوي تسعون طاس حريشن يون جاري حريشن أدي نمسلا ياف مكسار يمي قريبا كي تسامى دس مكتير نسقواس 32 غف متسانت مكسار عبد القادر إغيجان مطاس مزي مشا وقبل أن نوضر مكسار ذو لقران وقاد لغا كثير سامة ثلاثة ثمانية وثلاثة سنين ذنواث موح الشربين موح الشربين أسنروح كاكين أبريد أبريد شكون مسلاي فرضا كاكين يحريشن أحريش أمزوارو المسلاي غف ونغماس اي لا كاين محشر بين اشكون ذو القرار ولا قصد زغم ذاك كان ذاك سكوس اللي 70 80 الطاسي يخدم ذي راديو اما ذي ثمور ذي راديو في سناث اما ذي فرنسا عند لا غير مزوره ديسكران كاين كاين راديو واتيك لحون ذي ثالث نيام كان يقول ميتيرو ذا سلوين فرنسا لا ذا 81 انوار ذي قلنا هاف كاينش فيها لير مزيه ميران وش فنا غاف راديو ثمازير راديو ثيويزير بير اف ام راديو باري راديو الترناتيف اف ام ارثاغارا ويفانتو غانا موحد اغدا هضرات فو مشوار كي مشا
ذن واحد كي كان محث سوزل عندي دي كير عندي دي لو لانسي ترتاغيرا وقبل نروح تهضر افسو درتيك ثم غماس تنا لا في دو جورناليست كو تو ايتي اي تو لي توجور كنا قران فرانسيس تنروك وصوات دابريز وزيفنا تاع ساتا سيمي كشما ديك ساسمي لي داني الماد دي سداويت ميديسين دي تمرت الجزائر يمرني بدي خدمه يوس تزويلت ومسمى تداوسان دغواسي دي هدون تداوسان دغواسي دي هدون لا سونتي دون لي بروشان بلان ويسوين تزويلت كاين دي لا شان 2 دي راديو تي سنات ذاكني ما هذا سنات باللي الجزائر تنتبنوا لي بولي كلينيك تبنوا سبيطارات نكيني اسميس تفابري دني هو كنا تسلم داك مازيغ سي راديو تي سنات يمرني دي فما ولا مزورو صغار مولد ما عمري وكتربات ان المدني سنادين غف سن غف غفوال امازيغ سوماثا غفوال جديد ماينوث دونك النيولوجيزم اما والني فغد ما شفيل ستوفرا غيت نساوي كرانا كيني بوقت عيناني على الراديو يميت مسلاي غف داوسا اوك دي غواسن اللي تساكو دابو يمرني ديك ماشي دي غواسن ني فيه بنا ني غاس دي الوقت بغي ديك يمسينا كين يمينوثن لي نيولوجيزم كين اي دي فران اثني سينو كيم دانا ولا شام كان اقلاقا اما راديو ايوا كني غادا وضنو كاريا لا خام هي تفاصيل النوبه يا كينو مي سي سما غفدا وسا غواس اللي يهدون السينما دار سما جيغ اون ديريكت سي لا راديو الا يدير دا دقيق كي تي مون تكنيسيان نو مون رياليزاتور الدقيق سي رزقينا بتي سي رحمه ربي يجي غاتا سي كي تورا سنمث الكسمي نسلا دي راديو جا على مي كان ستارف جاوي نسى دا مزيغ دا قبيلي دا مزيغ ماشي كان دا قبيلي سي تي ان ميليتون اذا نسي دي قرنا مع شربي ديال كابين تكنيك ويلي تي انسان كوم رياليزاتور ان كي كذا يقول لنا كذا كي سي لا سيكوريتي ميليتير اكتسا سنش عندك طفل واش عندها يطفل مسكين كي نهضر هاد الثوان ونهضر غير في السرتيت اما ديني الامديه تداوس اسميس تغليف تداوس تزايز لو مينيستير دو لا سونتي بوبليك لا ديني تغليف سي المينيستير ان غلاف سي المينيست تداوس سي لا سونتي ايفان سي صغارين الصغار تاع قبيلي دي راديو اكن عدت النوبات اللي يو نوريز ميراي ديني اثن ماشي بريد كي ولا قريت تاويل ça ça ne dit que l'émission était enregistrée c'était une émission différente donc qu'est-ce n'est qu'à dans ce cadre rahmar rabbi il n'est qu'à se mettre vraiment salam la bande est là c'est une émission différente ni les gens qui me surveillaient ça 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 dit na dit la cabine technique elle m'a fait regarder les données millions de la mar yoni de saoul ça dès que je vois l'émission médicale l'émission sur la santé mais qui maintenant à l'époque ni j'étais étudiant en médecine donc nous madame jouarou qui خدمه dans la radio tisnet ومن بعد مدرح هذا قال بريم بعد تفشوتي مازيغان دونك ان 81 دونك تفشوتي مازيغان جيتي يعني جيتي على فاك دو ميديسين دالجي على بيريم ما سنم دينا ميد بلغار داكي لانت لي راديو بيراتي ميرنين ابري ليليكسيون دو ميتيران انا ست لي راديو بيرات قبيل ديت لا راديو ليبر اي افيك لا كوبيراتيف بيم ديازون نوز ايتي دوني اون بلاج اورار دي راديو باري دو 2 اور Donc c'était la première radio en dehors de radio Ning Hamid Sliman Azam et donc j'ai pris les deux heures avec des collaborateurs donc je l'ai assuré pendant près de deux ans kharna mayin id khadem radio Paris si radio Paris c'est de radio Tiwizi non radio Tamazir radio Tamazir Tamzouane des radio Tamazir donc j'ai pris donc aussi une partie importante une émission qui avait une très très grande qui était d'une très grande écoute il l'a bien dit à Maraïdien il a un chami à Baranis on bat l'oulet d'un appareil je vais très vite hein. Radio Tamazir Tiwizi pardon d'abord Radio Tamazir après Radio Tiwizi j'étais encore dedans dans Radio Tiwizi après Radio Tamazir on avait créé la guide en banlieue parisien dans le Val d'Oise dans une radio française à l'époque elle s'appelait Radio Belovac puis est devenue Alternative FM donc un espace radiophonique avec une association qu'on a créée là aussi avec mon ami Mkhiouf qui est là c'est tout un espace cabine
Et on mettait plein d'émissions dedans. On était bien sûr, toutes ces émissions, je le rappelle, étaient bénévoles. Enfin, j'avais intégré, après, en dernier lieu, à la radio, tout en faisant la Belova, qui est alternative, Beur FM. Beur FM, je me suis dit, il est un générique. Alors, c'est un certain générique que tout le monde a appris à cette époque-là. Il accrochait bien les gens. Il laisse le moussini à ce qu'ardèche de ses fiens. Le nouveau ministre de Miel d'Ordlawana marche. C'était appris par cœur. Et à l'époque, les gens avaient soif d'émissions de qualité. Et j'ai invité presque tous les intellectuels algériens, mais aussi Héron Mien. Yves Lacoste, par exemple, Camille Lacoste du Jardin, celle qui a écrit aussi la biographie de Mouloud Feraoun, sur Mouloud Feraoun. Oui, bien sûr. Dany Boone, j'avais invité Dany Boone aussi, Charles Guetonner, voilà. Mohan Saadi, quand il a lancé la colline oubliée, Saïd Saadi, Farhat et compagnie. Donc, c'était une mission qui était de très, très grande qualité. Elle était après donnée. On m'a demandé, à un moment donné, les femmes de Diabrid, on m'avait demandé de faire des émissions à l'eau de rose. Gentiment, tout le monde, il est beau, tout le monde, il est gentil. Ce n'est pas mon style. غني غاسني حاسو مي لو دو روز اكين كوني لا روز نسجها انت نتسرى هذا ما نسجها انت تجي كني شبح نسكت الدريح يشبح انا لقيت كان كنشبح زديت غا روح صغرصا هكا كفير الغاشي جا لهني سوفون يونو لي سوفا معنا انني جونتيمون الى خطورا لي زيميسيون هاد خدمت يا قد قال كان تو الموند بيان نسى تو الموند ني با بيان Donc, c'est une carrière très, très longue de plus de 35 ans. Et j'informe le public qui nous écoute, qui nous voit, que tout ça est fait bénévolement. L'avant-émission aussi, les petites préparations. Rachid, je m'étais à l'aise aussi. Donc, je donnais de l'argent, c'est le Jibio. Plus de 35 ans. À part ce l'émission que je faisais, les émissions que je faisais en Algérie, la chaîne 2, déjà j'étais payé rémunéré. C'est une radio d'État, c'est une radio. J'étais rémunéré. Mais depuis 1981 jusqu'à nos jours, c'est du bénévolat. Il y a en gros mon militantisme au niveau de la radiophonique. Et puis je suis très satisfait de ce que j'ai fait parce que à Sagin, vous voyez les résultats. Nous voyons, les émissions de Berber TV, par exemple, Wartiles, c'est une émission que j'ai lancée en Tunisie, Maniou, et que j'ai donnée à Mohan Saadi lui-même, le directeur de. Je lui ai donné une vingtaine d'émissions écrites, etc. Il les a distribuées à ses animateurs. Et on n'ose même pas dire que c'est à moi, Sherbi. Voilà, par exemple, pour Wartiles, il y a quelqu'un qui l'a repris sur eux. C'est des émissions écrites et détaillées que j'avais données au départ, avant le départ comment ça s'appelle, de Berber TV. Je me rappelle, Mohan Saadi, il est venu, je lui ai fait une émission avec Richard Guetonner et Naïd Amouh, il y a un Adam Karayi, une télévision. Et j'ai cru, on a préparé plein de choses, etc. On devait faire une première dans une grande salle parisienne avec le public. J'avais invité Djurdjura, je devais la présenter d'ailleurs la première émission avec elle, avec le public. On devait présenter une émission mensuelle avec le public, grandiose, avec plein d'artistes français, étrangers et qui habitent bien évidemment. Et le jour même où on devait faire une répétition, on nous appelle pour nous dire que c'est plus possible. C'est pour ça que Johara et moi, on a été hyper déçus. On ne nous a donné aucune explication. On n'est même pas venu à nos rendez-vous parce qu'on devait visiter la salle. Cette histoire-là, j'ai été très, très déçu. Voilà. Par nos frères. Cela dit, je n'ai jamais été... un inconvénient pour ces gens-là, donc à qui fait l'aventure radiophonique. Je devais lancer plein d'émissions
بربر تي في ا سون ديبي ا سون ديبي قبل يبدا كل يوم يوليو و انا وخراكم جونتيمون كوم دابيتود سجار امكاني ويا وني بان هذا بلاد يضبل سي با غير نكون طبلو سينغال وكان زرا يمكن شويه طري موفي بيركسيونيست سينغال وصا طبل هذا يا رشيد le parcours radiophonique. Sur le plan journalistique écrit, j'ai travaillé avec Libre Algérie. Libre Algérie, quand il était interdit, bien sûr, avec Tariq Mehran, avec Mahidine Farhad, je m'occupais de la page culturelle. C'est un journal du FFS. C'était un journal qui était dirigé par Feu Alim Siri. Donc, j'ai écrit dans Libre Algérie. J'ai écrit aussi dans Algi Info, des pages entières sur... Le dernier article, c'était sur les Abaranis, sous le titre « Le retour du rockabilly ». Ce n'est pas le rockabilly, c'est un jeu de mots, le rockabilly. Sur les Abaranis, c'était toute une page entière, c'est mon dernier article sur Ismi Sesparn Algi Info. J'ai des interviews aussi dans Awel, la revue de Mouloud Mamri de Tassadit Yassine. Vous allez trouver, par exemple, une interview de la Marabouchiche sur les éditions Berber. J'ai écrit aussi pas mal de choses, aussi, d'articles aussi dans la revue ACB, Actualité Culture Berber de l'association ACB de Paris. Donc, j'ai eu beaucoup d'articles aussi là. Voilà, en gros, ma contribution journalistique, que ce soit radiophonique ou à la presse écrite. Mais là aussi, je vais au cours de l'émission. C'est une autre idée. La préparation, il a cherché ce goût, ce corps. Bien sûr, c'est ça. Alors, moi, c'est une autre idée. Il y a toujours des détails. Il y a des détails. Il y a des détails. Il y a des détails. C'était par rapport à l'action culturelle qu'on menait quand on était à l'université. Donc il y avait cette histoire de radio, donc des radios, c'est aussi le monde de la femme, j'ai participé au livre de la semaine, la chaîne de Ougui, hein. Mais la plus grande émission c'était aussi Ougui. Mais en même temps, j'habitais à la cité universitaire Bouraoui Amar, à Al-Haraj, voilà, tout le monde connaît, c'est une cité où Thamazir avait sa place d'une façon extraordinaire. Donc on avait trouvé le moyen de développer la culture kabyle et de faire aimer aux étudiants la culture kabyle en faisant des excursions. Donc, nous faisons des excursions sur l'article de l'article, de faire des passages, chercher, etc. D'abord, on cherchait l'histoire. Deux, on faisait des concours, des concours de poésie, des petites pièces de théâtre. C'est pas mal. Donc, on essayait de donner une valeur positive à la culture kabyle pour que les gens sachent que c'est une culture vivante d'aujourd'hui. C'est pas la culture d'hier seulement, c'est aujourd'hui qu'on l'a. Et c'était extraordinaire. On avait un succès fou. Il y avait des possibilités à cette époque-là. On payait 1 dinar 20. C'était le prix du ticket de resto U. 1 dinar 20. Sur la route, il y a un nom. C'est une addiction. On allait à l'excursion parce qu'on avait des places limitées. On prenait un bus, au plus deux bus, donc il y avait des places limitées. Donc, c'est la sortie culturelle la plus importante chaque mois. Donc, chaque mois, on avait une sortie culturelle que j'avais organisée moi-même. سوهم نتساطاس ميلا نبوتسنجي نبوتكات يوغا لكن تبقى يالتي كيت نوغال سي الاخر في نوغال قبيله تاع دوغا اخلا نخدم لا لنا كي يعني ماينوثان فران ان زمان نهضر ان زمان يكو بنادم دي ديك فوي كون اكزان ديك دا شحال هيا كان سلام محشر بيه باش غتظن بلي ما نقدر لي حدا فيك لا نطاس تي شرون باغي غاتك نقاران محشر بيه غيرسن ثوالم داك كي سلام سي مزار نون ذاكن تشور تفغست دي ثالث ني نظميك ني سكواس نبوم ديان هادي كانت نبوم ديان سكبان 70 الى بخي دي غران ريسك كانت سلامد دام زوارو هاف قلا لي استخدام كي كي اما وال ني مولود مامري يخدم نتسار ديك راه كي كي وزماون هاف نوغال غوس سيان رزدات شكون لان كي كي
زنطاره ما غادي نخدم لها كمان سيميرال وكذا تشوفون اما والني اتصي دي قار ما شفام اتصي نغمسن راديو في سنات في استخدام وغالن يسمون مثقرة ولا في اللي سلواي في جذوذة تذمسة وغالن توسن القرصة ما ولكن يبعث سلامت باللي محشر بين ذم زواغو إلا يستخدام إمسلاين النير دي تسجلتين اسمو يسمى تذوسة نعرف ذوسة في الصنطي أشو دي كل والهوى ميد مسلاين كيكين أم واحد رسقين نبتية رسقين نبتية وين من قرن باب الواد ان جون تاكتور دو سينما يتوسن مليح مليح نكني بويش فان سيتي اند مي زاكتور بريفيري دي ثاني ثاني ودان اكن دي تيليفزيون يتوسن يتوسن دان دي راديو في سناز سي تو لو تياتر دا راديو فونيك انون سلينا غازيك ياك رسقيت نبتي عبدون سعيد زانون ويا دي بار سقينا بتيت ولا مثل مغنيسيك سا عندنا وين في لاسا افاد غوسان يوث نوفا نحكو ام شواريس قبايلين كي حملين تاع قبايليتيس عطا صور هاد الصغيره انشتكي واحد باب الواد امي كان كان الى في ان غران ترافاي دو رياليزاسيون يخدم لا رياليزاسيون فريمون هايبر بروفيسيونيل le choix des musiques etc c'est quelqu'un de vraiment professionnel parce qu'il a voilà مثلا واحد كاين نقدر في الحاجه في لك اني با جوست ان اكتور مي aussi c'est un technicien OK aux erreurs je t'acquire tout à fait un réalisateur c'est lui qui faisait la réalisation la technique dans mon émission c'était Hossein Kaya à cette époque-là Hossein Kaya mais la réalisation celui qui a en main toute l'émission où il faut s'arrêter là où il faut faire un jingle là où il faut mettre une musique là tout ce qui correspond, il y a un travail fou. Un réalisateur, ce n'est pas rien du tout. Voilà. La réalisation dans une émission, c'est essentiel. Et c'était lui le réalisateur de beaucoup d'émissions. Et généralement, c'est des émissions de qualité. Attends, ça doit lire les TQ5. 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 موح شربير وكي كان داحري شام زوار ممكن تدنير تغول تام زوار ممكن تدي ويني تنار داك البرمي الدومان اني شو الدنيا كوا تنغمس تنار الجورناليزم ثورا موح نوح سا حريش ويسين نار تغول تيسنا هاد المسلاي غفيا يكو إثوريض ان ترم دو ببليكاسيون نزغا ذاك نكتشيك ثليض صلحاي ريو تكنير ان كوليكسيون منقار أزار عندها سكفال داك كيان أذماون ومزروينا أمكاهينا اللي هو بربر فجرا وكن دارن ثورة ذاك كيان كنا جذليسن يشبان مديان اللي غوز دومي سيزون دانيت يوم جذليس وزليس تمسلاي دفت زلي تقبيلي ذا تمجي ثمزيف نعم مسمى ذاك كيس فرانسيس لا شانسون كابيل ايدنتيتي بربر إلا ونيتور نغادينير ذاك كيان وغير فنش كيان موحد pour Sodara là la collection Engin c'est une collection qui a interrompu et j'espère qu'on va la reprendre aux éditions Paris Méditerranée Sayan le premier numéro c'était Smith le roi berbère c'est, en fait l'objectif on n'est pas je suis pas historien bien sûr hein. L'objectif c'est de vulgariser l'histoire des berbères c'est-à-dire que les jeunes les moins jeunes les érudits les, tout le monde peut comprendre peut lire et comprendre. La collection est en double version, entièrement double version. Smazir, Staromir. Ismervenen, Matirar, Smazir, Ismervenen, Matirar, Staromir. C'est là la double version entière. Et les livres sont sortis dans trois pays en même temps, parallèlement. Mardi, Maroc, l'Izayer. Zayer, c'est distribué par les éditions Edif 2000. On le trouve encore l'été dernier, offert des éditions, offert dans toutes les librairies. Donc, il existe pour ceux qui veulent se l'approprier. Certainement, Ismis, les rois berbères. Donc, c'est dans une collection que j'ai initiée. Ismis, la collection Hazar. Hazar, c'est la vulgarisation de l'histoire. L'objectif, c'est de sortir des livres sur l'histoire des Imaziren. Imana, Isadin, Itorin. Aman, Iwarashim, Shtah. Aman, Imdan, Imkran. Imana, Machil. وجد يحملنا كني كتاب يونيتي زوران انتم قران الفهمنا راه ني غاسوي وجد يغران شيطان زمرنا هاد بغونا دي سينا مزروي نسن
C'est que mettre sur la collection à Guin, c'est l'objectif de vulgariser l'histoire des Mazérans Hataya. Donc il faut de Guin, Amnzoum, les rois berbères, particulièrement la dynastie des Massiles, avec Gaïa, Massinissa, Jugurta, Juba 1, Juba 2, Ptolémée. Donc on a parlé de l'histoire de cette dynastie. Et puis le deuxième, alors c'est une symbolique extraordinaire, il se met la Kaïna. La Kaïna, on a dit que la Kaïna est Dihyan, donc il se met la Dihyan. بليون قام تطورنا دي ثقر كثر تتفض بليون إلا وين يا دنكيني ومزروي إمي أمزروي إسنا تياد بلي ثم تتمزي سام أمكن دي تسرتي سام كان دي ثمتين أم نسات أم مرقز إزر فانسين كيف نسدد بليون تعتقى بيلي تساقين أري موقر نسود من دي هي هذا دمكتين بليون ذكي دلسيس ثم تت أنغارقاز أزرف يوننسن ذي سوين نوذ لي ساقيني داغن دامزروي نديهيا دامزروي نديهيا يتسمر كل يوم يتواسمن سيسم الكاهنة دونك لا كوليكسيون فا كونتينيي سي حبس شبح بور دي ريزون بارتيكوليير اكنيا ما ناس دنا فهمك خاطر سهيله لازم سوف تكتبيني واحد بحال دونك باري ميديتراني ايت افيك موا يا اوكان سوسي نزبر نكمل لا كوليكسيون ياك هذا اللي سني اظن يدي فانا باري ميديتراني يعني دي فانا ما كاين دنيا لي سيرين دي المغرب دي الجزائر دي فرنسا هو دي شونسون كابيلي دونك تي بربر شونسون كابيلي دونك تي بربر مي هو سي اون ريفليكسيون سور ليفولوسيون تيماتيك دو لا شونسون كابيل بوندون لي 30 ا 40 ديرنيير زاني كومون لا شونس ام تاعش تقبيل تروح سي شباحه يدور القبايل سي شباحه تمتو التقبيل غير تنكيت غار تسرتي غار يدي لسامازيا اما ستيرا اما الشباحه نسفروا اسفروا زيك ما مقرديش فرام نزيك اتاس توغاش ما هضره ديز توغاش ماشي مديز نمشي مهم عندهم يوسف قاسيه ما راه والي ورتيغرا يسفر ما دي نيس فرنسي ما نازام يسفر الحسلاوي اسمو قيضم كبنان ام كوران لي تزوارا شوبا المحنديانيا لن تتصل صناف انتيران وسفرون انتقبيل السفرون يتوسن البنية يتوسن التساتس البنية نيمي سان ساوى فيرن للنوفا أمسي موحو محمد عند سيقار وفي غزر ميتوهم يفك السم يقلب ولا بيتكريش أو تولي يغلد الحاكم يزير دي يعلم الورد يرق مثل حشيش إلى غابا يزدغ يزم غسلو رسم يقزم يقرد البرد يمشيش ولكن سي للنوفا ثلاثة وفيرن أي ما بضع على تساوى فيرن تورا فرام بساقيني ماشي أوربنا لكن دين الليين يسفر بساقيني دي توغاش عن طف ديغسفان ماشي ذكرى ديغسفان اسمو قيدا سورو نايت مانجلات سيقمين في الكونديكتور بودلي ساقيني دي سفر نايت مانجلات أخطر نايت مانجلات يحضر وكيثا اللي ويناقي يحضر إثا اللي ثني ثان زوارو تسنات ما زال ساقين يسفرينيس سوند أمينوث يسانا زالتاس أتاس دي سكران قبالي ناشنين الموقل Représentative de cette évolution. Ils sont plus philosophiques et plus revendicatifs aussi, Misoumazir, etc. Il y a une évolution extraordinaire. Et c'est, il est productif. Il est périodique. Il se fait مي هو ياك ننسى ذني هنا إذا غيب وين إوا كني أدنا أدنا هضر غير ثاني وين كين إفيك دا دا تاعش تقبيل أما كاك دنيا سي الشباح عند نطوط القبايل أرد لا ريفونديكاسيون إيدونتيتار لا ريفونديكاسيون بوليتيك نسيت كيف ذيك السن يرنو يستقطب ثيرا Il est prolifique dans sa production, donc il est significatif. C'est pour ça qu'on l'a pris comme exemple. Et il y a plein de textes d'Aït Maglad, toujours en double version. Il y a une évolution thématique
اسمس سمعت تنيد سيس فران ايت ماغلا ام ايدو زان سيزيك ارسا سي تاغش تنين تايرين ارمي تاغش تاغي تاسرديث نغتاغش تافلسافيث نزمر دي نولا كي بلا يحيى نايت ماغلا يوم نود نهضر كان فايت ماغلا نهضر داف ميكسا نهضر كثير هذا عني وشفرون يتغني ميكسا سي اسي بارتيكولي اتموقع يس فران يتغني ميكسا وتفضل اسم وتفضل الريحه الدين داخل وي شوك لا ريليجيون دخي قلب عندك هو داك السفر مكسوت تاع لا ريليجيون بصح زعما ينوز على خاطر ديال ايفان بلي تيرا نتيرا ماشي تيرا نيتيماويث عندها الا الدين ويحكي الداخل ورنساني اخر بونساني موقي كان هذا موقي توغاش مكساسي يوث سي يبدا انا ميدا ساكي دونك سي بارتي سي كريتور بارتيكوليا ديك السفر نزيك ما تبقى لي سفران يكون زيك تفضي الله ربي يحاسو الى طول الطون انا ريفيرونس انا في ريفيرونس سولفون ان توكا اون في ريفيرونس ا لا ريليجيون دونك سي سي سيت ايفولوسيون كون ا ايسيي دو ديكرير فوالا ما يقل د ام واحد هذا اللي سان كارو وني مسمار لي رونس دو مي سيزون فاش يضحكوا له ولد لي ساكن وين هذا مزوار لا لي رونس ماشي هذا كارو كارو دو دونزارا دو دونزارا ماشي ماشي مي ديفار نو ودود الغارة زرده يغارة ديوت ديون أمود إسفرا نطمزين اسمي ساعة دايور المو سيزون جني سواجي بارابورا لاج على الادوليسون اسمي سلتيتاني سامزوالو الادوليسون تساروخت اسمي قراضي الكوليج نامادي ليسي جيختا كمية نيغا ساهد سوفا اساقي ما مقرر غير ما نقول قرا سادو غير ما نمشوش اخر مي سي دي تكست دادوليسون سي دي تكست دامور سي دي تكست دي بتي تكست اي لاي تي بوبلي كوا دا جيم اسميس فوالا لا بونسي يونيفرسيل ويا قرات نكرا ويا دوينا دادريسينو فوالا دادريس نطمزيغ لا نو سيزون سي سيزون سي لادوليسون سا سي اوسي سيزون لي سيزون فهما لو بارانتون لي تي لوطون اي ليفير دي تايرين لي سيزون اي سانت المانا اتاساتاس اي ميرني ناك دا قشيشه مشطوح اللي اسمي تسرقو غاتاس بما انا تسرقو سي سفرا اي ميدو دون دي كينا اي ميدو دون تم زينك اثني طيد تي تسمكتير ذاك كان ماتشر بين لول دي تيزي بلي اللي كان انجاز تلاوين امقان نقبزرو يا كاين يشبان أكيد إن لا مولود فرعون رمضان منصور فاطمة منصور ماشي ذي ونثني الندر كيكير نتسوي لك كيكير نسيو يا غرضا مذمون كيكير يدي دفكان في زي إبل يكسع نزل قصة قصة ذي ثمتسين هذي ثموث تقبيليث غار مخشر بين ميقلول دينا غار دينا هاف مبالك يروح السنويث الليسي مبالك يروح الجرثة مناخ اللي يتبع ثوجيان على ميديسين او يفنا تقول كان كي كيران دي فاريض اللي سيني كيران نار دي ليكول بريمير دي تي زي هبل تي زي وزون عند نيرون عندها يا راموس دي تي زي هبل اسمي لولا دي تي زي هبل دارت ايديس كان دي غيوانت نات محمود اساكي نات دوالا دونك اما كاد نيض يوزن تدار توك مولود فرعون يوزن تدار توك رمضان منصور بور كي جو في ان غون كوكو c'est un ami, c'est quelqu'un qui a donné énormément aussi à la culture amazigh, il continue à donner c'est là que data satas signer zulf la karmdan c'est là il est dernier il signe data satas amazigh nadia mansour qui chante très très bien aussi c'est la malika wahes qui est safi aussi qui chante très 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 bien fadma mansour que tout le monde connaît la maman de jean amrouche la maman de taoussa amrouche aussi ils sont pas de Tizi Ibel bien sûr, ils sont de Rilali. Hatta Fadma Mansour Tizi Ibel, je vous dirai Rilali. Hatta donc regarde l'école primaire en tête d'art Arabezam Zoom tête d'art Tizi Ibel, on va droit à lycée Ben Ramadan d'El Zaïr de Mohamedia. Lycée Ben Ramadan, on va de la fac de médecine. Hatta en gros, on va de Gourad de Paris. C'est important d'en acheter qui un mois hatta bar qui c'est nek وقال في ذي سؤال سوتو لي زاسبي هل سيت مشطحينك هل ما سيت مزينك هل ما ذتشوغا غي هاتا نكملي تي دحطو دود نظارة في مزينك عندك كيل سعداد يسبو سنين زورينك أما ذا غربة زمن زور سوسا تسناك دي تيزي بالأرمين أرمين لا كلاس دو سيزيام هايس لا راشيد فهم سوسا دفس دي تيزي أما راشي اسمي ساحد داش نسنا روحها الجاير هذا يا تغبيا
تورا أمحذا ثن نكفد هريش ويسين أنو حاويس ثلاثة تورا أمحذا سلم ذا خطر إمي ثورا تصاموا ذاك كيان إذلي السنة دا تصاموا ثقبالي في ذيك السنة تطاس لذا كيان نثي شدنا كولكسون أزار ثنين دون فيرسون بيلانج أكلمو ذي سكيد في شنة تقبالي في فيرسون بيلانج تصاموا مليح تقبالي أو يوفان دينيض نزغى بلي محشر بين ذوين يسلم ذن ثمازيات 35 سكواسن عندك كي صغير في حلم ند اندا خاطر نزغى بلي مي تورب دي كان دي الجزائر ثمانات تخمر لا ميديسين اما امي قال لك دي عدن سينام سعيد سعدي ام فرحات ام عبد النور عبد السلام طرام جيماجين ما مزداد طرام كي من ند شونتور من ند طرام يعني مولود ما جيماجين لا فاكولتي دالجي كي دير غير C'est la première école. C'est la première école. Et puis, on perfectionnait nous-mêmes, bien sûr, ces apprentissages. Et Smith, le cours de Mugman, c'est un cours extraordinaire. Pourquoi ? Parce que c'est quelqu'un qui a su inculquer à ses étudiants apprendre à la pédagogie d'apprentissage par soi-même, apprendre à apprendre. Il m'a dit que c'était un cursus universitaire long. Imir nous avons été militants, donc le militantisme nous poussait à chercher nous-mêmes, à apprendre nous-mêmes. Il l'a ouin, il se marrait de voir des moulus de terre marbien. Il l'a ouin à dire que marrait imanique simanique. Attends, c'est un aussi ouin. Il ne le met, tu m'as dit, il ne le met ou hadna. À qui ne y a marqué de n'importe qui n'est-il mis sale sale. Dia qui n'est-il mis farhat qui n'est-il mis. Oui, à venir dans le collier. نسنا دين أما قويني أنا نتسني لسيد أما قويني أنا نتسكلا أما ذين نخدم وحدنا خاسي وار الحد إما نا نسافد تساوي أم كأنسيد نجبد ثموسين ياجيو لن تكر انتي راني دجان إما رابضني رومي نومي قاري إما رابضني رومي لبار بلان أم لفتب لفشية دوكيمنتاسيون بربار il y a des livres aussi qui étaient comme support pédagogique d'un intérêt extraordinaire. Le Verbe Kabyle. Le Verbe Kabyle, c'est un livre épais, la première édition, où il y a Baba, et Jahid Baba. Donc, je l'ai emmené à ce milieu à l'école primaire, c'était un pavé, le Verbe Kabyle de Jean-Marie Dallé. Donc, on utilisait tout ce qu'on avait comme le dictionnaire, le Dallé 1. Le premier livre de grammaire, bien sûr, qui nous a ouvert plus, c'est Tajarant et Tmazir, c'est Tmazir. Tajarant et Delmoulud, ma maman. Donc, Delmoulud, il y a des secs et ça, et il dit que nous connaissions maintenant Thagore ou Hadna. La génération et nous, Akagin et Ingara. Donc, le Bouddha Tassi maintenant. وينشتاجين إجرزة تاسع تاسع خطرين دين بوسيمان نا دين نصروح على سبلا نا أما كن دين كوني دي بسم الله فان وينشتاجين ها عن بيداغوجي نكيني أشو دي شو إيش شاشر ده كده فرنسا je suis enseignant en FLE français langue étrangère donc وينشتاجين بحاجة رومي je suis enseignant d'accord رومي donc تمازيغ خدمة بينيفولمون صغار يا بينيفولمون تمازيغ اش حال يجيك ترى 35 سنه 35 اسمت بالغا فرنسا صار على تمازا لا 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 لو بروميير كور خدمت مع خدمت مع سوليداريتي فرونسي ميغران اون اسوسياسيون فرونسيز دون 12ام قدا سي 12ام ارونديسمون على ساكي مازال تقريبا في الليل استقسين في الليل اسمي سي قرن سي 82 83 كما صار على تمازا دينا دي 12ام لافي دو ميليل او سان لاسوسياسيون سوليداريتي فرونسي ميغران دونك مازال نسكمل سنادين اين سنوك نسنيت سيمانا بارتيكولير دوانو خدم ويا دار كل يوم بيان سور بي ابري لو تري لي ترابو دو يونالكو سالم شاكر ايتترا دونك اون سيتي اون سي اوتو فورمي فوالا القرايه انت مازيغ نبدا سيمانا لان الا لساس اذا غادي في كذا المولود لان يدرس اغيتاوانا والا ول يغيد كيرني نخدم ما ينز ديغن هذا يوم كي ام كتا سوتا تم زوالو تي صغار انت مازيغ ام كي بضع ساس المداكين انت مازيغ اكيد ما غادي سوتريني نغدر نو نو ثاغيض توقص و تسمك فيغ و اكن نيفو اللي نغايا سجملتي مولود ما مريم ذروس اشكون كيت الدنيا ذن تساني قنصان يبكو
الحمله كي تقبلت انت غنصاني لوغان انت غنظام زويرون غاس ولا ما كنت لا انا كي مرض نيروميان قبل ساك تسامون ما نمسيتش كان لا فيرسيون مودرن اي بي غنصار في غينوس وغادي نقبايل شقنديس وداغن حملن سطا سطا ويشوف غطا سنسوثي وين كي جانا فريدنسن اكثرنا فريدنس ماشي ديون عمر مزداد سعيد سعدي عبد الله عبد السلام رشيد داليش كتشيني اميك اميك يوك لا جينا ناسيونال كي نهدا كتشفي غير رشيد باش ندير هاد الحاجه بور ان تيمونياج سور موفمون دو مامري اسمي لي غو ليسي كونت جيتي ليسيان دونك جيتي تري تري جون تروح على الكراب سونس دو ريشيرش دو شونت دو ريشيرش انثروبولوجيك جيتي تري جون اي مي ريسيفي كوم ان ادولت اي مي ريسيفي كوم ان ادولت استقصي فين يهوان يتسطى في الوقت يحسب ليا ما كنت دار كازا من قران اللي هذا الحشيشه مشط واحد السناويث باش تزرع يعني زرع يزرع تسكولي سوينيان كويس روحو دو فوا بار سيمين سي ليسي زاد محمد يا تسكشين عند الله ليسا بنظن هذا راه عصينا يمد الكراب لا قرا مشطوح يبا يساد ديال الوقت يدي قاري دو كاين يبغي وما نشتني يتسكت تبغس ابن ادمي وكني هذيك من قبري داكي ونادين انت مسليت انا تو سليت دي لسا دي لسا امازيا ارنو يد تبغس ذا صحينا كادين ذاين يزرع ذا المولود ذاين ريزمير بنادم تيدي حسب ذاين مقارنه تاسع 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 فوالا دونك تاسو تاني وكل لنا كا الى امنك اكن كيخدم اكن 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 ولا عن كينيا اكن كيخدم فوالا دونك نو غنكوني وحدنا غادي نكوني نسقط فن بان نظن وكنا كدينيغ لو ريزولتا لا بريباراسيون على بروف دو باك ديال دي فرنسا سوا برسك 100% سي غير بوني غران يدي تروحون على لا بريباراسيون عندنا 100% سي سي 15 دي سون لي نوت نسن ديال الباك سي فورميدابل وقال لي دان زرع ورسن تايرين نسليت نسن تايرين تنكيت نسن وقال داك يدي كرن داك يدي لولن داك صغوري يا جنت مازيغ سوسن مدا جنت مازيغ تحملين اي نظام تحملين يدي سنسن تحملين الشنان سن تحملين اللي من واحد سنه ني هنا السنرني انت مو سنين سن هذا يا اثنين مولد ما مري اي بور سنيرد ام واحد سنيرد مسنا محمديه ديني ديكيغور سيتي لي دون دراسكيت تو ما في فواياجي بور دو ريزون دان كوتي باسكو tu la cité cité Bouraoui a tant qu'il y a des snaouis trop haut ça cité Bouraoui en de cas le qadat tamousni li cousin outil de la cité universitaire dina il m'a inculqué chkni ki ki fi signatina ki ntqbaylit lhamala ntqbaylit da ghan mit pour awal le mohammed dial da ghaf snaouis na ban ramadan w sana ki kanit pour youn kni da ni yam chiti ziak yuf souta qui a fait exactement la même chose à Abdelnour Abdeslam et n'est qu'une lame zayif un soukhou d'il fah qui est même de l'Zayir un moulud moulud mamri ou d'année là d'année on a zawaï tsnot minnad et n'est la même chose j'avais 16 ans 17 ans je t'en ai soukhou et me recevait moulud mamri et le bureau il nous il me donne il t'a qu'à zal il me t'a parce qu'il a rappelé l'air il nous a qu'il me donne choix et c'est exactement ce qui est arrivé اما هذا الصح لا يوزن نمي دو درد مناد باسكو هو دو درد دو كلوك اللي عبد الله عبد السلام اما نسيتي تون تكنيك جيتي اون جينيرال اما مناد مناد سامتوتي سهاجي راهو بشير تو دوالا كونيتر اوسي كي بوي مانيفيك لا بروميير فوا تكشم راديو كي تيبوي فوالا قال باتو ريبيتي سي ان جور تو لي في ان انترفيو هاجي راجل سالو سي كيلكان كي ا دي تكست مانيفيك la première fois que je m'arrête d'une petite bonne radio. Je faisais des émissions, c'était timidement, voilà. Et à cette époque-là, il y avait quelqu'un d'autre aussi qui venait à la cité universitaire. Il y a les étudiants, il habitait à la cité des dunes aussi. Il venait souvent voir dans ma chambre universitaire, il venait souvent nous voir, les étudiants. Voilà. Un jour, il y a d'autres scoops par rapport à Yves Flaoul. Il venait, on est venu même plusieurs fois me voir à la Périne, il est resté à l'université, un jour, je vais te faire un scoop. Parce qu'il ne l'a jamais dit.
اليوم فوالا جو سالي اوسي سي لا الا ولا كاين لنا اللي دينا خاطر لي دوني مير نحاش واحد سنتي لا ولاش لي باتيمون نظم لا لي دوني ني الا لي صاب نظن كل لي بار بلونس ودا هناك اكيد في دار الا كان باتيمون يهوداو في الناس قنص باتيمون ثاجز باتيمون هذا عاد نحكوا في لا سيكي بلو طار اتاسي دي فكار اسمي بنو لافوا نمر مزيد هذا رشيد Donc bonjour à tous les habitants des dunes de Saint-Maison en général qui nous qui vont nous voir. D'Ahsen Wuni Santa Hanus di Belfort. Eh eh Ahsen. Ahsen nous on neuf douala. Bien sûr. Gembar, Gembar Ahsen, Gembar Ahsen. Ha? Tout à fait. Il mout ta rahma rabbi mout. Il fait dans les essais derrière pour l'âne qui est neuf qu'vailit et la Jamal Gembar mout ta kajoul et ta gara. عليك لو انك كيف تدنيض سي بون سوفينير كويا نتمزين شفيغ ام واحد عليك في الاول الجاري ولكن زاد لاكاج نقرص لاكاج ليك لونتخي لونتخي 11 نسي زاد لونتخي 7 نما 8 نخال سيك زاد سفير مباطي مور هاك اللي جانا كني هذه مش طاح يتغني نفرح حتى ما سنسل فيتيمون دير لي فرحان لا دوغي لي شونسون فرحان يحمل طاس حتى هو الفرصه يتم جاريس دايون قناص نكوني كاين نحتفي بفرحات ودي بدون سينا قاص فرحات هو كي بون سيتي شنو هذوك تقديمين هاد نوغال غوصا هاد نعرض علي فلاون تحكوا السلقيت تحكوا سوفونيير مانيفيك نحكوا فلاس دارني ميدو دغز هاجر البشير وين تكاني غزول ولا ذمتاز اتيليتين بقيتنا لا بونشين فوا ضحكوا لنا في مشواري سي شكور انت كدا زال كدا طاسي قبيلي ثم دي راديو اما دي مدياس تي نس اما دي سينما تنازو في السينما عندنا وي في يد السيد يونيت سي غير بزاف انك فاتي ديك تو ابيك كيران تو غاشي شنو جرجرا كيران ديك سند أما لا سفروني في سينغاك صغرصة سي هاجرة وبشير لو تكست إدو هاجرة وبشير أم واحد إنك فاد أحلي شاكين يشود إن مازيق دوس المدينس شكون كيف دنيا سي 2-83 أكنيا إذ بدأت صغيرة مازيق تموسني دل قضض دل مولوذ مامرين إذ بوضا كي ذيك غان فرنسا دغات سمضت سلوغا عدن وغير 35 سواسن ثم أن تفح بسكن ذاكي راح ليش مزوامور من نكفى ثلاثة كاكي من نيفرداني دبويض أما ذريد يشدن راث نغمس الجورناليزم نار أبريد أكذو بريد يبوين ريبوين غرثيرا فسكلا أبريد ويسكراد ويسلاتا يشدن راموس المذن تمازيغث ودارن يقيم دحريش ويس ربعة نقارو ذا كان نوير ذا بحريش ويسين انت دي وينيث يذيك يشكو أدي مسلاي أغاف يكويني ثوريض تزلاثين إنازوران كيكين قبالين يتوسنن لذغا يون يسعن نزل أطاس غورناغ ذا مكسا تتسمتيا فيك تنظن قريب أقلع غثيزير من 30 ثوفر إغيجا مكسا دي 88 نزغى باللي أطاس إكزان باللي اسم المكسا يشود أطاس غار ومذياز موح شربيع دان شاكي غاد نوير ذا بحريش ويسين دوين ذكي أو دنينير هي قيمة كان يذنا وغالفد ما دي عدي وحريش ويسين المسي يكو غافون شاكي نسيا غاردين يهون دنينير قيمة ذي ثلوية ثمانا أدنو غال سحنيش ويسين أكذ موح الشربين